बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि ताला वबरकातुहू। उम्मीद कनी शुमा जोड़ वश पे अल्लाह शुमर सेहत और आफिया बिदाम मर्ची इंशाअल्लाह ताला मैं एक टॉपिक के मौजू सिलेक्ट को था। मौजू ची वड़े कि मैं बलोच माशरा तो का अर्ची के तलाक के रेशो रोज़ परोज ज़्यादा बढ़ गए। मकसद इसी कि मैं अर्ची तलाक आफ्ता गुहार हाँ ये रोज़ परोज गेश्तर बढ़ाना आखिर चिया एक का बढ़ गया मर्दियाद में तुका कमी हस्ते यहाँ के जनियाद में तुका कमी हस्ते यहाँ के अमा माशरा है तुका कमी हस्ते के रिश्ता शर्र बढ़िया बेगाना है। मैं मौजू रिसर्च करना और मौजू बारे तहकीक करने के वास्ता मैं चंद रोज़ जो उसने किताब टच को करता हूँ। लास्ट टाइम मना इत्तेफाकन एक वीडियो यूट्यूबर देमात आइए तो का लिखते हैं कि जनियाद में तो का 10 कुजा कमियाँ कि मर्द जो उससे मजबूर बा आया ना तलाक दें। मर्द मजबूर है कि जनारा तलाक बेदा मैं कमियाँ नहीं वजह ये कमी मोदी के नोट को तक कमियाँ के बाद मैं कमियाँ तहकीकात करने के वास्ता अर्ची की मैं संगत और बरात हस्ते के इशावती जनीन तलाक दातगा मैं ईशानी को 1-to-1 मुलाकात को था और लत्तीनरा पौना राफ्ता को था। आखिर वजह ची शिमावती जो उससे ज़िंदगी हम सफ़र होती है जुदा को था यहाँ की होती जनियादम तलाक दाता इसी वजह ची अर्ची की मैं संगत और बरात बूतगा इशा अर्ची के बयान को था और अर्ची की ज़िंदगी जो उससे बायोग्राफी अच्छी ज़िंदगी स्टोरी और कहानी के मारा सुनाए था तलाक वजह और रीज़न चाहिए माँ चाहते तलाक वजह और रीज़न सज्जा हमें दाहिम पॉइंट बुद्ध का लत्ते पॉइंट का डरना भी थे भले अक्सर हमें दाहिम पॉइंट की मर्ची में शरह करने की लूटी हमें पॉइंट नहीं तो काएँ तो मर्ची मौजू इंशाअल्लाह ताला खासर पर मो लेडीज़ान इंशाल्लाह फोकस को अर्ची में गुहार हस्ता ये दाइम पॉइंट खासर पर अमाउनी वास्ता है उती ज़िंदगी तो का पिछारा ये दाइम पॉइंट अगर हस्ता खुदारा उती ज़िंदगी रिकवर पे कने पॉइंट शर्रे वड़े रिकवर पे कने उती ताल्लुकात उती फैमिली गुमा उती लोग वाजे को बेहतर पे कने ताकि ज़िंदगी शर्रे वड़े बुगजी थे। नेक्स्ट वीडियो इंशाअल्लाह ताला मनी देमे के वीडियो कहते हैं अर्ची के मर्दियादमानी तो का अर्ची के जो हस्ते में बरातनी तो का कमियाँ मामाया फोकस करनी मर्ची इंशाअल्लाह ताला अर्ची के मैं गुहारन तो कमियाँ मामा फोकस करने का ओली जो हस्ते नुख्ता और कमी हर लेडीज़ की सुर्ख का होती लोगा होती वाजकार लोग कहती आई तो का ओली कमी ये भी थी कि होती वाजकार फैमिली एक्सेप्ट न का अर्ची की वाजकार मात फेत गुहार बरात हमा क्या वस्ता महरमा आवा एक्सेप्ट न का उनको वस्त्र व नफरत शुरू का कुदरती लत्ते मर्दों तो का पितरती हस्ते वस्त्र वो होती त्रुए गोमा दुस्की च गोमा ऐसा को नफरत शुरू का ये नफरत वजह या मर्दारा फदाकारी एक इम्तिहान तो का दौड़ दा मर्दारा ये बड़ा इम्तिहान तो का दौड़ दा मर्दारा मजबूर का या तो मना बुजू या होती फैमिलिया बुजू ये ओली कमज़ोरी जन्नतों का जने जो से सुर करने के बाद वो थी जो से अर्ची के मर्द वाजकार अर्ची के जो से फैमिली आया एक्सेप्ट न का एक्सेप्ट न करने के वजह मर्दारा जो से इम्तिहान तो का दौड़ दम या मना बुजू या यार बुजू और एक्सेप्ट न करने के वजह जो से मर्द के जो से गप्पानी नजूरी गोरा जंग चिड़ी थी बारी थ्रू गो मिड़ता बारी जो से दुस्की चानी गो मिड़ता बारी दिगरे गो मिड़ता बारी दिगरे गो मिड़ता तो हमें वजह से ओली रीज़न और ओली पॉइंट के हमें वजह से जो से मर्द होती जनारा तलाक देगा मजबूर भी थे। दुम्मी पॉइंट के जनीन लत्ते जनीन जाहिल जनीन हस्ते आवानी आवती मर्दारा जो हस्ते अहमियत न दिया मर्दारा वैल्यू न दिया मर्दारा सिर्फ एक ATM मशीन ही समझा मर्द को आज एक बिजनेस पैदा के कुछ आज ज़र पैदा के मर्दारा खुजावट इस्तेमाल पिकनी मर्द के अहमियत न दे के वजह या मर्द दिल रोज परोच जाने ना रवाम भी थे परचा हर मर्द भी थे आवती वस्ते इज्जत लूटी वती वस्ते शोहरत लूटी थी मर्द गिंदी की एक जनीनी निमगा जो मैंने इज्जत रसगाना है शोहरत रसगाना है तो आई दिल रोज परोच जानना से परेशान भी थे आखिर वजूहत कहते हैं जुदाई तक रसी थे। सेमी पॉइंट जो हस्ते सेमी कमज़ोरी की मैं अच्छी गुहारा नहीं तो हस्ते आ कमज़ोरी इसी लोग तवज्जो न दिया लोग तवज्जो न देगे मकसद इसी कि लोग सफाई लोग दार मदार एक मर्द में एक जनीनी की सुर्ख होती लोगा कारी थी आई ख्वाहिशात भी थी कि मनी लोग साहब भी थे मनी निज़ाम शर बेवा मनी हर चीज़ जो हस्ते वड़ डोल भी उन्हें मेहमान के संगत कहते तो लोग वड़ा भी थे जने तो का कमज़ोरी इसी जाए जन्ने के लोग सफाई न का लोग सफाई न का आस आस्ते जो मर्दमान वो तल खलामी शुरू भी थे पर्चा के तो लोग सफाई न करने थ्रू कहते थे कि तरजुस्का लोग पर्चा जने साफ नहीं मर्द कहते हैं जने पर्चा लोग साफ नहीं इन ये अर्रों को लेके सवाल जवाब अर्रों तरह जुस्कन का चे इसे तलखी बड़ी थी पदा भी तलाक वजह वुद का यकेश हैं। चारवीं जो हस्ते वजह चुक्का निसरा तवज्जो न दिया और अक्सर के मैं बचकाना जुस्को था ये बलाएं पॉइंट ही था कि चुक्का ना तवज्जो न था जनीन हमें वह समय यलदा था यानी तो एक चुक्की 9 माह लापा कने 2 साल तो चुक्का शीर मेची ने चौक पैदा भी नू चौक सरा तवज्जा न दिया चौकारा तालीम न दिया चौकारा अहमियत न देगा एच मनी मनने में एच जरिया नहीं इसने कि एक मर्द एक जनीनी परचा चौकारा अहमियत न था ये प्रैक्टिकली में वब भी दिस तक बास जगह मशोतों को मर्दवानी लोगा फैमिली लोगा शो संगठन या
یک چک صبح سرا پاد کے وابا پیشا پکتا تاکہ زہرہ جنارا سدی پھرنے کی چک جو اس سے صاف کنگ لوٹی چک تعلیمہ کجا روگائیں کجا نروتے ماترا سدی پھرنے دنیا تو کا حزیمی مات چکاں کے بنائے نا چک یک یک قدمی جو اس نے چسکاں آرا معلوم بھی کہ منی چک کجا روگائیں کجا پیدا کے غیر ذمہ داری ماترا چک ذمہ داری نیستیں چک بارے نسون چیز چک بارے اسکول روگائیں یا کہ دیکھ خرابیں کاریاں روگائیں یا کہ کجا روگائیں چک شپ 2 بجے تک گا رہے ماترا جو اس نے احساس نہیں کہ منی چک گا رہے یعنی سمجھدار ہیں جنہیں نچنوں تھی چک سرا فوکس کا منی چک کجا رو کجا کے چکا صاف پکنی چکا شر پکنی چکے تعلیم اولی درسگاہ ماتے کے رات شروع بھی تھے ماتے تو کا یہ چیز لازم بھی تھی یہ کمیاں اگر رستے کمیاں انشاءاللہ ریکور کریں پنچمی جو اس نے وقت پابندی ٹائم مینجمنٹ ایک بلائیں چیز ہے جنین جب تک وقتارا قدر نہ دان ٹیم با قدر نہ کن ٹیم بے گا مرد صبح سر پاد کے ڈیوٹی واسطہ 5 بجے 4 پاد کے تھے جہاں شدی تیار ہے ناشتہ تیار نہ جنے ہوا آوے مرد جو استے ہوتی دفترہ لیٹیں چک جو استے ہوتی اسکولہ لیٹاں وجہ چین جنین وجہ ٹائمہ پابند نہیں ٹائم سرا جو استے کارا نہ کان ٹائم سرا مینیج نہ کان مرد جو استے زہرہ واپس کہتے ہیں پدا بھی ورگ ایک چیز نیستے ہیں جنین نو کی بروتے نو بھی چیز بھی بنانی بدنتے یعنی وجہ اسے وقت پابند بہو وقت پابند نبوک دنیا تو کا چوشیں ایچ انسان انہیں کیا قابل بوتا بغیر وقت پابند ٹائم مینجمنٹ ایک بلائیں چیز ہے منی ساری ویڈیو ات کا آئی تو کا لائف اسکیل ہے گا ٹائم مینجمنٹ کے بارے میں گپ جتا کوشش کرنے میں ٹائم مینجمنٹ ویڈیو جو اس سے پچا رہے ہیں اسی زندگی اور اسی وقتہ چون جو اس سے اہمیت دیں ششمی جو اس سے پوائنٹ اور ایک اہم پوائنٹ ہے اور اکثر کہ میں سنگتا جنی ہوتی طلاق داتے گا یہ بلائیں یہ پوائنٹ سک باز فوکس بوتا پوائنٹ اس سے جو اس سے ہوتی مردگوہ بدزبانی کسان مسئلہ ہے مردگوہ مڑگ مردگوہ بدزبانی مرد اگر جنارا خدا نواسط زائدن تھے تو جن بھی مردر زائدن یعنی جنین مرد پتہ مرد بنے کے کوشش کا یعنی ارچی مردگوہ بدکلامی مردگوہ جو اس سے تقرار مردگوہ ارچ زا بد یہ چیز لتی جنتوں کا یہ چیز اس سے جنین مرد بنے کے کوشش کا جنین کی وہ تھی مرد سرا مرد بنے کے کوشش کا آئی زندگی صرف چند وقت یک مردی بھی یا مرد برداشت نہ کن کہ منی پوچھتا دیگی یک مردی بھی دی اللہ سبحانہ تعالیٰ مردارا مسترہ کو تا سربراہ کو تا یک سربراہ یارا سربراہ یہ ودا ایکسپٹ پہ کن قبول پہ کن تاکہ تی زندگی شرعی وڑا پچھلی دنیا فیملی تو کا 2 سربراہ نہ وہاں جنین گوشی من سربراہ مرد گوشی من سربراہ 2 سربراہ نہ وہاں 2 سربراہ وہاں گورا میڈک بھی تھی نو بعض جنین عادت تھی مردگوہ بدزبانی کا مردگوہ تقرار کا اب تمہیں جو اس نے پوائنٹ اشیں کہ مرد لوگ آئے گا اہمیت نہ دیا گا یہ بلائیں کمزوری مرد تو نظر ڈرنا چاہیے حال ہے تو کہیں مرد مزدوری کا ڈرنا چاہیے کہتے ہیں یہاں کی یک مرد ڈرنا مسئلہ بوتا مرد پیدا کے یہاں کی جاگیاں مرد میڈتا کو پیدا کے یہاں کی مردارہ نقصان بوتا پیدا کے مرد ہمیں امیدہ لوگا کہتے ہیں کہ میں جانے کے رہی جن جو سے منا تسلی دا منی آئے گا چھ وش بھی تھے لتے مرد کے لوگا نندی گھنٹہ یہ جن گا رہا مرد وقت کوکار کا منوستا آپے بیار وقت کوکار کا منوستا نان بیار وقت کوکار کا منوستا جو اس نے چیزی شرکم ورین یعنی جنین تو کا یہ اہمیت مرد آئے گا اہمیت بھی تھے مرد آئے گا ویلیو بھی تھے منی مرد پیدا کے آئی جو اس نے فیملی جو اس نے دار و مدار مردار وہ مرد کے جننا چاہیے کہتے ہیں جنن سر پرز دیں جنین برو کر رہا ہے جستے پہ کا آپ ورے چائے ورے ورگ ورے چی ورے ارچی کی ضرورت ہے بدیش ضرورت بعد میں نے دار آئی زندگی جو اس نے حال احوالا جس کا ڈننا چاہیے پیدا کہ آئی زندگی کو چھ گوستا اگر آپ پریشان ہے یہ تسلی بھی دے دنیا تو کا جنین بلائیں رول ادا کرنا جو اس نے فیملی نہیں بنانے کے واسطہ میں کر رہے جنین جو اس نے مردانہ کی اہمیت نہ دیا باقی فیملی نہیں کھوجا جو اس نے ویلیو داد کرنا اشتمی جو اس نے پوائنٹ میں معاشرہ تو کہاں میں اشتمی پوائنٹ اشیں کہ جاہل جنین اشتیم با وہ تھی مرد برائیہ کا ہر اشتیم با وہ تھی مرد برائیہ ہر کسی کہہ رہا نندی میں کہہ رہا یہ معاشرہ ہے 2 جنے وطموتا نشتہ اگر گودے 2 چگائیں اگر 2 جنے نشتہ وطموتا دیوان آئیں تو یکی دنیا جو اس نے مرد شکایتہ کنگا یکی مرد برائیہ کنگائیں جنین ایک اپا نظام کہ مرد برائیہ تئی عزت نہ بڑی تھی تئی عزت روچ بروچ کم بو گئیں مرد نظرہ تو کپ گئے اور یہ معاشرہ نظرہ کپ گئے معاشرہ مردوں اگر سمجھدار بھی یکی بزاں کہ یکی ہوتی لوگ واجہ مرد جو اس نے شکایتہ اور برائیہ کہاں منی برائیہ چون دیگر کرنا کہاں یہ جننی کرا بلائیں وائرس سے میں جو اس سے مات گو آرستہ معذرت لوٹیں بلائیں وائرس سے کہ میں اکثر چارتا جو اسے جنین وطموتا نندان دیوان کنا گپ کنا گورا شکایت ایک دن میں شروع ہوئی فتنہ بھی ہمیں وہ سے شروع بھی تھیں فتنہ اصل وجہ بھی ہمیشہ کہ جو اس نے شکایت کنا وہ تھی مرد برائی یعنی وہ تھی قوم برائی یعنی وہ تھی جو اس نے تھرو ناکوانی برائی یعنی یہ برائی یعنی وجہ جو اس نے تلخ خلامی شروع بھی تھے مرد برداشت کہاں مرد تو کا ایک برداشت یا سیبری برداشت کان آخری جنا رگی
آخر تو پرچہ منی کلا پہ دیکھ بارے گب جنے دیکھ رہا نکرچے برائی کنے جنر ار وقتا مرد کرا چھ تکلیفی بھی مرد کرا مسئلے بھی یہ کا بنندی مردہ بگوشی منی کرے یہ جو استے مسئلہ ہیں آپ مرد اگر سمجھدار ہے مرد وہ مسئلہ حل کا آخری اور لاسٹ جو اسے 9ویں پوائنٹ ہے کہ مرد کر رہا عام مرد میں شکایت کنگ جیسا مرد مات ہے مرد کرے شکایت کنگ مرد پتے مرد کرے شکایت کنگ مرد گوہارانی مرد کرے شکایت کنگ تو ارچٹمبا کے دگرے شکایت کنے آ مردم بھی تی شکایت کنا تو دگرانی شکایت کن تو دگرانی شکایت مکن تو عمل کن پیش بدار تی عملہ چھ معلوم بھی تھے واقعی تو آوان چھ جو افضل ترے اور بہتر ہے یہاں کہ تو تی حق سرا یا تی حق سرا نیا تو دگرانی شکایت کنگا چھ جو استے وتی جو استے گودے میلائیں صاف کت نکنے تو کوشش کن ہر وقتا جو استے دگرانی شکایت مکن مرد کرے شکایت کنے آخریتی اعتماد انچو ختم بھی تھے مرد جو استے تی شکایت نہ تی گپن جندے گوشدار گیا لداں ہمیں شکایتانی بنیادہ جو استے مرد مجبور میں آخری جو استے جنا چھ بیزار میں جنا بھی الگ دیں اور امید کنی انشاءاللہ یہ کرچی 9 پوائنٹوں بیان کو تک شمرہ انشاءاللہ دوست با اور شنسر عمل کرنے انشاءاللہ اور ان فیوچر انشاءاللہ کے ویڈیو کہتے ہیں اچھی مرد آبدان تو کم بھی ہیں انشاءاللہ میں کور کرنا بارک اللہ فیک احسن جزاکم اللہ خیر احسن السلام علیکم